بسم الله الرحمن الرحيم. أصدقاء الصفحة، معكم الدكتور حسن حجيرة. حبيت اليوم فيديو خفيف ظريف أتحدث على واحد الظاهرة، هي ليست جديدة ولكن كثرت هذه الأيام خاصة في منطقة الشرق، ألا وهي تواجد وكثرة الجراد. الناس راهم يعتقدوا بلي الجراد هذا هو اللي كما نقولوا حنا يجيو أسراب الجراد التي تأتي على الأخضر واليابس. لا لا أحبتي في الله، هذا الجراد يعني أصلا منتشر، يعني المنطقة تاعو منشأه هو الشرق الجزائري، ولاية قسنطينة وما جاورها. هو جراد غير سام غير ضار، يأكل يعني النباتات. الأيام هذه نشوف فيه يدخل للمنازل، يعني للأسف الشديد بسبب الحرارة. لما القط نتاعك يصطاد جرادة وياكلها، قول له هنيئا مريئا، لانها ماهيش حتاثر عليه، ليست سامة ليست ضارة، هي اصلا في نظامه الغذائي. احبكم في الله، السلام عليكم. اوه ال dessert.